iPhone 13 Pro Max for sale ہے پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں ساجد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ساجد۔ یار، اے ویڈیو فل واچ کریسو، چھوٹی جئی ویڈیو ہے، وی ولاگ ویڈیو کائنی۔ I phone 13 pro Max for sale ہے پیا۔ اگر کہیں بندے نے گھنݨا ہووے تاں میݙے نال کانٹیکٹ کریسو۔ اے انسٹاگرام I D شو تھیندی کھڑی ہوسی، تساں ایندے تے کانٹیکٹ کریسو۔ 10 بائی 10 ہے، 256 جی بی اچ ہے اور گولڈ کلر اچ ہے پیا۔ اوندی میݙی ذمہ واری ہوسی ہر چیز دی۔ بیٹری ہیلتھ تقریباً 96 ہے پئی، تقریباً۔ مزید تساں کانٹیکٹ کریسو، میݙے نال ڈیٹیل ݙے ݙیساں انشاءاللہ۔ تصویراں وی سینڈ کر ݙیساں تساں کنے۔ جئیں گھنݨا ہووے او میسج کریسو میکوں۔ بلکہ میں تہاکوں ݙکھینداں۔ اے چیک کرو، اے 13 پرو میکس ہے پیا نا۔ بیٹری ہیلتھ 96 ہے پئی۔ اور 10 بائی 10 ہے، ایندے اتے پیپر لڳا ہویا ہے، جیلی پیپر، اور پروٹیکٹر لڳے ہوئے ہن کیمرے دے۔ اے اتار تے ول تہاکوں پکچر ݙیساں ڈیٹیل، باقی تساں انسٹاگرام تے گھن گھنو۔ باقی یار، اگر تساں فیس بک پیج تے ویڈیو ݙیہدے پئے نا، تاں فیس بک پیج کوں فالو وی کریسو، لائک we کریسو، شیئر وی کریسو، شیئر کر چھوڑو۔ میکوں اے وی پتہ ہے کہ میݙے فیس بک پیج تے کون کون ویڈیو ݙیہدن۔ مزاری ݙیہدن، دریشک ݙیہدن، ملک ݙیہدن، ارائیں ݙیہدن، گوپانگ ݙیہدن، ہر قوم دا بندہ، ہر سردار، ہر غریب، ہر بندہ ویڈیو یعنی کہ ݙٹھی پیا ہوندی، لیکن پیج کوں فالو کرو یار۔ 1000 فالوور تساں ہی مہینے دے اندر کرواوݨے فیس بک پیج دے، تاں تہاݙی مہربانی ہوسی یار، جلدی کروا ݙیو 1000 فالوور۔ ویڈیو کوں شیئر کر چھوڑیا کرو، بس فالو کر تے ویڈیو کوں شیئر کر چھوڑیا کرو۔ اے تہاݙیاں محبتاں ہوسن میݙے نال۔ باقی اگر جئیں گھنݨا ہووے آئی فون ود باکس، باکس وی نال ہے پیا، ہر شے وی اوریجنل۔ 256 جی بی، 13 پرو میکس۔ تے ایں چھوٹی جئی ویڈیو دا کرݨا پئے تے امید تہاکوں اڄ دی میݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ول ملسوں نویں ویڈیو نال، تب تک لیے اللہ حافظ، بائے۔ ہاں یار، میں اے تہاکوں تاں ݙساوݨ بھل ڳیا، میکوں پتہ ہݨ کجھ ویورز آکھدن کہ بھئی ساجد توں اپݨا آئی فون سیل کرنا پئیں، تیݙا آئی فون ہے پیا۔ نہیں بھائی جان، میں اپݨا آئی فون سیل نہیں پیا کریندا۔ او میݙے دوست دا ہے پیا، میݙے اپݨے علاقے دا ہے پیا، موبائل دی ہر چیز the guarantee ہوسے، ٹھیک ہے۔